میگا کہ پرچا واجہ میر انور بہ بیت، کہ واجہ میر امل، لالا رشید بہ بیت، کہ نیاز کیازئی و خالد و اندگہ درسیں ہمراہ، واجہ یک گپے پیداورے کہ ما درست کستیں یکیں ولے بریں۔ ما اے درسینانی تعلق چہ نیشنل عوامی پارٹی ءَ بوتا، مئے درسینانی تعلق چہ بی ایس او ءَ بوتا۔ ما میر غوث بخش بزنجو، میر حاصل خان، ڈاکٹر حئی، فدا شہید، واجہ مول بخش شہید، ڈاکٹر یاسین ءِ ہما فکر ءِ منوکاں، دیما بروکاں کہ مرچی ما یک ہندا بوتگاں۔ من سرپد بیں کہ مرچی کیچ ءِ بزیں دیوان کہ ہزارانی تعداد ءَ ادا مخلوق مچیں، آہانی مول و مراد، آہانی گزر صرف آہانی الس انت، عوام انت، آہانی سرزمین انت، آہانی راج انت، آہانی دود و ربیدگ انت۔ منی واجہاں، اے کہ تلامی شما وتی بڈا زرتا، قوم دوستی ءِ، وطن دوستی ءِ، انشاءاللہ اے تلامارا ما پہ منزلی ءَ سر کناں۔ آ منزل بلوچ ءِ چک ءِ عاقبت انت، بلوچ ءِ وشحالی انت، بلوچ ءِ تعلیم یافتگی انت، بلوچ ءِ کسے روزگار انت، بلوچ ءِ کسے چہ ہبر ءِ واجہی انت۔ مئے زند ءِ مقصد ہمیش انت کہ بلوچ ءَ را ما انچیں زندے بدیاں کہ آ وتی سرزمین ءِ سرا، وتی ڈگار ءِ سرا گوں امن و ایمنی ءَ، گوں وشحالی ءَ وتی روچاں بگوازینیت۔ سنگتاں، اے گپ پدرہ انت کہ نیشنل پارٹی یک قوم دوست و جمہوریت پسندیں پارٹی انت۔ آ پرامن طریقہ ءَ آ کسے بلوچ راج ءِ حقانی واسطہ جہد کنگا انت۔ چدو پیش مئے کسیں قائدین ہم جہد کتا، مئے ہم جہد ءِ مقصد ہمیش انت کہ ما پاکستان ءِ کسے فیڈریشن ءِ توکا بلوچ ءِ کسے نا حق و حقوق ءَ بگراں، چاہے آئی ءِ کسے پارلیمنٹ ءِ بالادستی بہ بیت یا کہ مہلوک ءِ حق ءِ ووٹ بہ بیت۔ نیشنل پارٹی ءِ خواہش انت کہ عوام کسے طاقت ءِ سرچشمہ انت، باید انت کہ آئی ءَ را منگ بہ بیت۔ منی واجہاں، ٹائم باز گوستا، 4 گھنٹہ، 5 گھنٹہ شما ادا نشتگے، سوبگین ءَ چو میر امل ءَ گوں راہ بوتگے۔ من شمئے بن منت ءَ گریں کہ درسیں سنگتانی پنجگور ءِ، واجہ آواران ءِ، گوادر ءِ، کش و کر ءِ درسیں سنگت، او خاص طور ءَ کسے نال ءَ کسے سنگت اتکگاں، آہانی منت واروں۔ بلے گورے گپاں ما شمئے گوما اتفاق ایں وتی سنگتانی کہ مئے لوٹ و غرض ہمیش انت کہ ما بلوچستان اسمبلی ءَ را چہ سردار و نواباں، چہ ڈرگز مافیا آں دور در بکنن و آہانی جاگہ سیاسی کارکناں بیاراں۔ مرچی سیاسی کارکن جیونی ءَ بگر تا کسے کوہلو و کسے ڈیرہ اللہ یار ءَ، آ کسے ایکٹیو انت، وتی پارٹی ءَ را نزارگا انت۔ یقیناً شمئے پارٹی کامیاب بیت۔ انچو کہ منی کوہنیں سنگتے ءَ مرچی کسے نیاز کیازئی، من تئی باز منت واراں کہ تو مرچی مارا مندے ہما مردمانی گوما تعلق کدے۔ ما و واجہ نورا، حاجی نورا، 30 سالا، 40 سالا، فدا احمدی و میر واجہ مول بشکی برکتا اودا سیاست کتا، یا آئی ءِ اودے کماشیں مردمانی چک گوناں جن و وفات بوتگاں، مارا تو ملائینتا، ما تئی باز منت وار گریں۔ نیشنل پارٹی ءِ مقصد یقیناً واجہ تو گوشت، انچو کہ میر حملہ گوشت، مئے ادے مستریں مقصد کسے تمپ ءِ توکا آئی ءَ را ڈسٹرکٹ ءَ جوڑ کنگ بیت، انشاءاللہ آئی ءِ راہ ءُ رندانا شر کنگ بیت۔ اودا تعلیم کہ برباد ایں، انچو کہ واجہ گو ما تعلیم ءِ سرا کار کناں، مئے مینیفیسٹو تیار ایں، انشاءاللہ ما جلدی وتی مینیفیسٹو ءَ شائع کناں ءُ ما پابند آں کہ ما وتی کسے مینیفیسٹو ءَ کسے عمل کناں۔ انچو منی کسے لیڈر واجہ جان محمد ءَ گوشت کہ اے آسے بلوچستان ءَ روکیں، مئے حتی الوسع کوشش بی کہ ما اے آس ءَ بتوساں۔ ما اے آس ءِ توسوک آں۔ ما بلوچستان ءِ کسے ساحل ءُ وسائل ءِ کسے رکینوک آں۔ مرچی ہر جاگہے ءَ کہ تو روئے، مان کسے واجہ میر اشرف ءَ ءُ دگہ سنگتان واجہ آدمی زیاں، ما کسے انو سجیں کوسٹ ءِ کسے دورہ کتا۔ چوشیں جاگہ نہ کہ تو گوشے من نیشنل پارٹی ءِ نمائندہ آں، گوشی من گوں تو نیائیں گوں۔ درسیں مخلوق ءِ آہانی واہگ ہمیش کہ ما نیشنل پارٹی ءَ بیاہاں۔ مرچیگیں اے کسے شمولیتی پروگرام ءَ نہ صرف کیچ ءَ، نہ صرف مکران ءَ، بلکہ تمامیں بلوچستان ءَ وتی کسے اثراں دور دنت۔ ما سنگتانا گوں ایمانداری ءَ گوشی کہ شما بالکل نوکیں سنگت نہ ئے، ما شما درست کسے نا یک دومی ءَ کسے چہ کسانی ءَ زانن ئے، ما شمئے جہد یکے بوتا ءُ انشاءاللہ نیشنل پارٹی شمارا ہما عزت ءَ داں، ہما احترام ءَ دنتے کہ آ منا دنتے۔ یقیناً مئے یک شمئے مانا یکیں، ما شما یکیں کسے جدوجہد ءِ پیداوار ئے ءُ ما ہما لہتیں واجہاں کہ بے سر ءُ پادیں گپ شروع کتا، نوں من بلوچی ءَ بگوشیں واجہ کہ سوکارگ ہاں ءُ شریں گپے نہیں۔ چونہا کودا ہا نوں یک مردمے کہ کواری نا، نوں اے کوارگا ہاں۔ غریب نزاناں کہ کجا ما سر بینا۔ او بازیں کلہ ءُ قاصدی ءَ پد کہ آ